نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. درود شریف پڑھو. اللهم صل على محمد. اللہ تعالی نے اس دنیا دے اندر اپنی بے پایا رحمت بصورت قرآن کلام اللہ دے قلب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے نزول فرمایا. تاکہ کوئی بشر کوئی فرد اللہ دی خاص رحمت تو محروم نہ رہے. کیونکہ دنیاوی اور اخروی زندگی دی کامیابی دی ضمانت اللہ نے دیتی ہے تو صرف اپنی رحمت ہے. جس دی زندگی دے حصے وچ اللہ دی رحمت شامل ہو جائے او بندہ نہ دنیا تے اوکھا ہوندا ہے تے نہ ہی اللہ کریم اسنو دن قیامت تے اوکھا ہون دے سی. اللہ نے دوہاں جہاناں دی کامیابی دی ضمانت بنا کے نازل فرمایا تو قرآن کلام اللہ نازل فرمایا. سورے محمد محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دے وجود باوجود نو بھی اللہ تعالی نے مخزن اور مرکز رحمت ٹھہرایا ہے. وجود مصطفیٰ وچوں کوئی حرکت یا کوئی سکون ظاہر ہو سی تو اسنو اللہ کریم نے امت واسطے رحمت بنایا. بلکہ انچ سمجھو سونے محمد مصطفیٰ دا سانس لونا اندر لونا تاوی رحمت تے جے ساہ بہر کٹنا ہے تاوی رحمت.
سونے محمد مصطفیٰ دی زندگی دا ہر لحظہ ہر ساہ اس امت واسطے رحمت دا خزانہ بن کے آیا. اسی طرح اللہ نے قرآن مقدس دے ہر لفظ نو رحمت دا خزانہ بنایا, بلکہ بے لکھی جاتی ہے تو ساری بے ہی نہیں, اس بے دے تلے جڑا ایک چھوٹا جیا نقطہ کھلوتا ہوتا, اس نقطے وچ بھی اللہ نے بے کنار اپنے رحمت کا سمندر رکھا. پر وہ نقطہ جڑا نقطہ حصہ بنیا ہے اللہ دے قرآن, جیویں قرآن پاک دی سیر زبر شد مد پیش نقطے دے اندر بھی نریاں رحمت ہے, سہرے محمد مصطفیٰ دی ہر حرکت کھانے پینے اٹھنے رونے سونے چلنے پھرنے بولنے دے اندر ہر حرکت دے سکون چ اللہ نے اپنی رحمت دے خزانے رکھ دیتے ہیں, جیویں قرآن رحمت تو خالی نہیں انہیں صاحب قرآن محمد بھی رحمت تو خالی نہیں. یا انچ سمجھو قرآن پاک ایک رحمت دا بھانڈا بن کے آیا برتن, تے اس برتن چوں رحمت چاہ چاہ کے اپنی امت چ ونڈن والا بن کے آیا تو محمد رسول اللہ بن گیا. اللہ کریم نے اس اپنی رحمت کی قربت کا اعلان فرمایا, ان رحمت اللہ ہے, بے شک اللہ کی رحمت قریب من المحسنین, محسنین قریب من المخلصین, محسنین کا معنی کیا ہے مخلصین, جڑے چاہتے ہیں کہ ساڈے حصے چ اللہ کی رحمت آئے انہاں چاہن والے دے میں اللہ کریم انہاں دی زندگی چ اپنی رحمت نو پا چھوڑا, جیڑا نہ چاہے تو اسا بھی اپنی رحمت دی بے قدری نہیں کریں دے جو دھنگے ٹور کے اودے بوہے تے لے وے, جیڑا چاہندا ہے محبت رکھدا ہے خدا دی رحمت دا امیدوار ہے چاہندا ہے تے چاہندا اتو اتو نہیں مخلصین اندروں چاہندا ہے, مخلص ہو کے چاہتا تو اللہ فرمائیں دا چاہت اوچہ پیدا کرے قریب انہوں میں اللہ اپنی رحمت رو چاہ کے ہو دے اور میرے کرے چاہتا. سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا چھوڑ کے چلے گئے ہیں, جیڑی رحمت دا خزانہ بن کے قرآن کلام اللہ آیا ہا اس نو نال نہیں لے گئے, اوہی تھائیں اپنی امت نو دے کے گئے. ہو سکتا ہے میرے جاون دے بعد کسے نو رحمت دی ضرورت پی جاوے تے میں دنیا تے نہ ہوواں تے ولکی دائیں او رحمت تو محروم ہو کے نہ مر ونجے, او رحمت والا خزانہ ہی تھائیں چھوڑ کے تے ان کے بھاویں میں ہوواں تے بھاویں نہ ہوواں جس دے دل دے اندر یہ چاہت تے منشا تے خلوص تے محبت پیدا ہو جائے کہ میں اپنی زندگی نو رنگڑے تے اللہ دی رحمت نال رنگڑے, اللہ دے پاک پیغمبر نے رحمت دا خزانہ چھوڑ کے گئے کہ وہ رحمت دا خزانہ بن کے آیا اللہ دا قرآن, اللہ کریم فرمائندا ہے تیرے گھر تک میں اللہ آپ چ پہنچایا ہے, ایک واری
ਉੱਤੇ ਵੇਖਣ ਦਾ ਇਰਾਦਾ ਤੂੰ ਚ ਪੈਦਾ ਕਰ, ਤੇਰੇ ਦਿਲ ਚ ਰਹਿਮਤ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਬਾਲਾ ਆਪੇ ਭਰ ਜਾਣ। ਉਹ ਜਿਵੇਂ ਤਬਲੀਗੀ ਜਮਾਤ ਵਾਲੇ ਨਹੀਂ ਆਦੇ, ਇੱਕ ਵਾਰੀ ਇਰਾਦਾ ਤਾਂ ਲਿਖਾਓ ਜਾ, ਉਹ ਇਰਾਦਾ ਲਿਖਾਈ ਦੇ ਭਈ ਆਓ ਤੇ ਭਾਵੇਂ ਨਾ ਹੋ ਕੇ ਲਿਖਾਓ ਇਰਾਦਾ। ਓਏ ਹਾਫਿਜ਼ ਆਇਆ ਬੈਠਾ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਵੀ ਫਰਮਾਇੰਦਾ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਇਰਾਦਾ ਚ ਕਰੇ ਨਾ ਸਾਡੀ ਰਹਿਮਤ ਲਵਣ ਦਾ, ਉਹ ਇਰਾਦਾ ਕਰੇਂਦਾ ਹੈ ਅਸਾਂ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਉਹਦੇ ਹੋਰ ਨੇੜੇ ਕਰ ਜੋੜੇ ਨੇ। ਹਾਲਾਂਕਿ ਬੰਦੇ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਤਾਂ ਇਰਾਦਾ ਕਰਨਾ ਇਹ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੂੰ ਆਪਣੀ ਖਾਸ ਰਹਿਮਤ ਨਸੀਬ ਫਰਮਾ, ਕਿੱਲੇ ਲਾਵਣ ਚ ਰਹਿਮਤ ਤਾਂ ਮਿਲਣੀ ਚਾਹੀਦੀ, ਸੇ ਰੋਜ਼ੀ ਉੱਤੇ ਰਹਿਮਤ ਹੈ ਕੋਈ ਨਾ, ਬਰੇਲਵੀ ਤੇ ਜੋ ਬੰਦੀ ਸਡਾਵਣ ਤੇ ਰਹਿਮਤ ਹੈ ਕੋਈ ਨਾ। ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਤਾਂ ਬਣਿਆ ਤਾਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬਣਿਆ ਨਾ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਦੁਨੀਆਵੀ ਔਰ ਉਖਰਵੀ ਦੋਨਾਂ ਜਹਾਨਾਂ ਦਾ ਜ਼ਾਮਿਨ ਅਗਰ ਬਣ ਕੇ ਆਇਆ ਤਾਂ ਸਿਰਫ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਹੈ। ਬਰੇਲਵੀਅਤ ਤੇ ਦਿਓਬੰਦੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਮਤ ਨਹੀਂ ਮਿਲ ਸਕਦੀ। ਨਕਸ਼ਬੰਦੀ ਸੋਰ ਵਰਦੀ ਕਾਦਰੀ ਪਾਦਰੀ ਉੱਚਾ ਛੱਕਾ ਵੱਡਾ ਛੋਟਾ ਸਜਾਵਣ ਚ ਰਹਿਮਤ ਨਹੀਂ ਮਿਲ ਸਕਦੀ। ਰਹਿਮਤ ਦੇ ਮਰਦਾ ਸ਼ਾਮਿਲ ਬਣਿਆ ਤਾਂ ਸਿਰਫ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬਣਿਆ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਇਰਾਦਾ ਤੂੰ ਚੱਕਰ ਰਹਿਮਤ ਲਵਣ ਦਾ ਖਾਣ ਚ ਬੈਠਾ ਹੋ ਸੇ, ਇਰਾਦੇ ਦਾ ਤਾਲੁਕ ਚੁੱਕੇ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ ਨਾਲ ਹੁੰਦਾ ਹੈ। ਦਿਲ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਸਿੱਧਾ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਅੱਲਾ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਚਾ ਕੇ ਕਹਿ ਰਿਹਾ, ਤੂੰ ਜੇਕਰ ਮਸੀਹ ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ, ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਨਹੀਂ ਮੰਨ ਸਕਦਾ, ਦਿਲ ਚ ਇਰਾਦਾ ਤੂੰ ਚ ਪੈਦਾ ਕਰ, ਰਹਿਮਤ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਮੈਂ ਅੱਲਾ ਖੁਦ ਤੇਰੇ ਨੇੜੇ ਕਰ ਚੜ੍ਹ। ਮਗਰ ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਕਿਹੜੀ ਕਿਤਾਬ ਹੈ? ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ, ਕੁੱਲਾ ਤੇ ਇਸ ਨੂੰ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਇੱਕ ਵਾਰੀ, ਅੱਜ ਇਸ ਕੁਰਾਨ ਦੇ ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਹੀ ਵੇਖੋ। ਅਸਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਸਿਰਫ ਇਹਨੂੰ ਸ਼ਬੀਨੀਆਂ ਤੱਕ, ਖਤਮਾਂ ਤੱਕ, ਕੁੱਲਾਂ ਤੱਕ ਮਹਦੂਦ ਰੱਖਿਆ ਹੈ, ਮਗਰ ਜਿਹੜਾ ਇਹ ਖਜ਼ਾਨਾ ਲੈ ਕੇ ਆਇਆ ਅੱਜ ਤੋੜੀ ਅਸਾਂ ਇਹਨੂੰ ਪਰਤ ਕੇ ਵੇਖਿਆ ਨਹੀਂ। ਇਹ ਕਬਰਾਂ ਤੇ ਰੁਲਾਇਆ ਹੈ, ਪੱਟਾਂ ਨਾਲ ਬਣਾਇਆ ਹੈ, ਡੰਗਰਾਂ ਦੇ ਗਾਟੇ ਚ ਪਵਾਇਆ ਹੈ, ਬਾਜ਼ੂਆਂ ਨਾਲ ਬੱਧਾ ਹੈ, ਗਲੇ ਚ ਪਵਾਇਆ ਹੈ। ਮੁੱਲਾਂ ਦੀ ਨਜ਼ਰ ਸਿਰਫ 500 ਤੇ 100 ਤੇ 125 ਤੇ 125 ਰੁਪਈਏ ਤੇ ਰਹਿ ਗਈ ਹੈ। ਇਹ ਕਦੀ ਨੇ ਸੋਚਿਆ ਜੀ ਇਹ ਸਾਡੀ ਕਿਹੜੀ ਮਰਜ਼ ਦਾ ਇਲਾਜ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ, ਇਹ ਸਾਡੇ ਕਿਹੜੇ ਦੁੱਖਾਂ ਨੂੰ ਟਾਲਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੈ, ਇਹ ਸਾਡੀ ਨਾਮ ਮੁਰਾਦੀ ਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਕਿਹੜਾ ਮਿਹਰ ਤੇ ਮਰਕਤ ਤੇ ਖਜ਼ਾਨਾ ਤੇ ਮਸਲਾ ਲੈ ਕੇ ਆਇਆ ਹੈ। ਉਸ ਪਾਸੇ ਮੌਲਵੀ ਨੇ ਨਹੀਂ ਸੋਚਿਆ, ਇਹਦੀ ਚੁੱਕੇ 24 ਘੰਟੇ ਨਜ਼ਰ ਆਈ ਦੁਨੀਆ ਦੀ ਦੌਲਤ ਤੇ। ਹਾਲਾਂਕਿ ਇਹ ਕੁਰਾਨ ਤਾਂ ਇਹ ਹੋਈ ਬਣ ਕੇ ਆਇਆ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਇਸ ਨੂੰ ਸੀਨੇ 'ਚ ਵਸਾ ਲੈਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਕਿਤਨਾ ਉਸ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦਿੰਦਾ ਹੈ, ਚੰਗਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਵਧਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਸ ਤੇ ਇਮਾਨ ਦੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਅੱਲਾ ਦੇ ਅਰਸ਼ ਦੇ ਪਾਵੇ ਨਾਲ ਖੜੀਆਂ ਹੁੰਦੀਆਂ। ਫਰਉਹਾ ਫਿਸ ਸਮਾ, ਉਸਦੇ ਇਮਾਨ ਦੇ ਬੂਟੇ ਦੀਆਂ ਸ਼ਾਖਾਂ ਕਿੱਥੇ ਆਉਂਦੀਆਂ? ਫਿਸ ਸਮਾ, ਸੱਤਾਂ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਹੈ ਉਹ ਭਾਵੇਂ ਦੁਨੀਆ ਦੀ ਨਜ਼ਰਾਂ 'ਚ ਹੋ ਸੀ ਨਾ ਪਾਵਲੀ, ਮੋਚੀ, ਕੁਭਾਰ, ਮੁਸੱਲੀ, ਕੁਰੇਸ਼ੀ, ਸੈਯਦ, ਬਲੋਚ ਤੇ ਸੈਯਦ, ਸ਼ਾਹ ਤੇ ਫਲਾਂ ਫਲਾਂ, ਮਗਰ ਉਸ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਅਗਰ ਸਾਡੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਰਹਿਮਤ ਆ ਗਈ ਹੈ ਤਾਂ ਹਲ ਉਹ ਚਲਦਾ ਹੀ ਥਾਈ ਮੋਠੀ ਜੱਦੀ ਦੀਆਂ ਗਲੀਆਂ 'ਚ ਵਧਾ ਹੋ ਸੀ, ਮੱਥੇ ਦਾ ਹੀ ਥਾਈ ਪਿੱਛੇ ਵਧਾ ਹੋ ਸੀ, ਮੱਥਾ ਹੀ ਥਾਈ ਉਹ ਪਾਣੀ ਲਾਈ ਵਧਾ ਹੋ ਸੀ, ਮਗਰ ਉਸ ਦਾ ਇਮਾਨ ਦੀ ਤਰੱਕੀ ਕੀ ਹੁੰਦੀ ਹੈ? ਚੰਗਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਵਧਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹਦੇ ਇਮਾਨ ਦਾ ਤਾਲੁਕ ਡਾਇਰੈਕਟ ਮੈਂ ਅੱਲਾਹ ਨਾਲ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਖੈਰ ਬਾਰਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੂੰ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਇਸ ਰਹਿਮਤ ਦੀ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਮਸਲਾ ਸਮਝਾਵਾਂ। ਸਮਝਦੇ ਪਏ ਹੋ? ਮਿਸਾਲ ਅੱਲਾ ਕਰੀਮ ਜਦ ਕੁਰਾਨ ਚ ਦਿੰਦਾ ਹੈ
ਤਾਂ ਸਿਰਫ ਜੱਟਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਦਿੰਦਾ, ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਕਿਉਂਕਿ ਮੌਲਵੀ ਸਮਝਦੇ, ਆਲਮ ਆਦਮੀ ਸਮਝਦਾ ਹੈ, ਤੇ ਆਲਮ ਜਦੋਂ ਹੀ ਗੁੰਮਰਾਹ ਹੁੰਦਾ ਹੈ ਤਾਂ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ, ਜੱਟ ਜਦੋਂ ਹੀ ਗੁੰਮਰਾਹ ਹੁੰਦਾ ਹੈ ਮੌਲਵੀ ਦੇ ਥਿੜਕਾਵਣ ਨਾਲ, ਇੰਜੇ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਇਸ ਵਾਸਤੇ ਮੌਲਵੀ ਨੂੰ ਚੁੱਕ ਸਾਰਾ ਪਤਾ ਹੁੰਦਾ। ਅੱਲਾ ਜਟਾਕੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਕੁਰਾਨ ਚ ਦਿੰਦਾ ਤਾਂ ਕਿ ਜੱਟ ਜਿਹੜੇ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਮਾਰੋ ਨਰ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਤੁਸਾਂ ਵੀ ਤੰਗ ਹੋ ਕੇ ਕਦੀ ਕਦੀ ਆਖ ਪਾਉਂਦੇ ਹਾਂ ਕਿ ਮੌਲਵੀ ਬਖਸ਼ੀ ਗਏ ਤਾਂ ਅਸਾਂ ਹੀ ਬਖਸ਼ੀ ਨਹੀਂ ਬਸ਼ਕੀ ਵੀ ਸਾਂ। ਅੱਲਾ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ, وَالَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بَيْنَ يَدَيْ رَحْمَتِهِ حَتَّى إِذَا أَقَلَّتْ سَحَابًا ثِقَالًا سُقْنَاهُ لِبَلَدٍ مَّيِّتٍ ਜਿਹੜੀ ਹਵਾਵਾਂ ਨੂੰ ਚਲਾਈਂਦੀ, ਬੁਸ਼ਰਮ ਬੈਨਾ ਯਦੈ ਰਹਿਮਤੀ, ਉਹ ਹਵਾਵਾਂ ਚੱਲਣ ਵਾਲੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਆ ਕੇ ਰਹਿਮਤ ਦੀਆਂ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾਈਦੀਆਂ ਹਨ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਖੁਸ਼ ਖਬਰੀ ਦੇਵਣ ਵਾਲੀਆਂ ਬਣ ਕੇ ਹਵਾਵਾਂ ਚੱਲਦੀਆਂ। ਕਿਵੇਂ? ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਠੱਡੀ ਹਵਾ ਕਿਦੋਂ ਖੁੱਲਦੀ ਹੋਈ ਪੈ ਜਾਵੇ, ਉਸ ਲਈ ਬਹਿ ਕੇ ਆਦੇ ਉਹਨੇ ਯਾਰ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਕਿਦਾਂ ਹੀ ਵਸਦਾ ਖਲੋਤਾ ਉਹ ਆਥੇ, ਜੇ ਉਦੇ ਖਲ ਵਸਦੇ ਹਵਾ ਖੁੱਲੀ ਖਲੋਤੀ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਜ਼ਰੂਰ ਬਦਲਾਂ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਸੀ। ਹੱਤਾ ਕਿ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਉਹਨਾਂ ਬਦਲਾਂ ਦੇ ਆਵਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਨੇ ਬਦਲਾਂ ਨੂੰ ਰਹਿਮਤ ਬਣਾਇਆ, ਤੇ ਉਸ ਰਹਿਮਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦੇਵਣ ਵਾਲੀ ਅੱਲਾ ਨੇ ਹਵਾ ਨੂੰ ਖਲੇ। ਹਵਾ ਜਦਾਂ ਖੁੱਲਦੀ ਏ ਤੇ ਜੱਟ ਵੱਡੇ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਹਨ, ਬੱਲੇ ਬੱਲੇ ਯਾਰ ਗਰਮੀ ਤੂੰ ਮਰ ਗਏ, ਖਾਲਾ ਖਟੀਵੇਂ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ ਨੂੰ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਯਾਰ ਅੱਜ ਰਾਤੀ ਵਸਸੀ ਜ਼ਰੂਰ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਹੱਤਾ ਬੱਦਲ ਜਦਾ ਚੜਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿਹੋ ਜਿਹਾ ਬੱਦਲ ਭਰੇ ਹੋਇਆ ਪਾਣੀ ਦਾ ਆਉਂਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਦਾ ਭਰੇ ਹੋਇਆ ਹੋਵੇ ਉਹ ਬੱਦਲ ਸਫੈਦ ਰੰਗ ਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਬਲਕਿ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ ਆਉਂਦਾ, ਉਹ ਕਾਲਾ ਹੀ ਹੁੰਦਾ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਆ ਜਦਾਂ ਬੱਦਲ ਉੱਠ ਕੇ ਆਉਂਦੇ ਹਵਾ ਉਹਨਾਂ ਬੱਦਲਾਂ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਪਹਿਲੇ ਜੱਟਾਂ ਨੂੰ ਦੇ ਕੇ ਵੇਨੀ ਏ ਜੀ ਤਿਆਰੀ ਕਰ ਲਓ ਬੱਦਲ ਆਉਣ ਵਾਲਾ। ਜਦਾਂ ਬੱਦਲ ਉੱਠੀ ਖਿਆਂਦੇ ਗਏ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਉਂਦਾ ਵੱਲ ਬੱਦਲ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਵਸਦਾ ਬਲਕਿ ਸੁਪਨਾ ਉਹਨਾਂ ਬੱਦਲਾਂ ਨੂੰ ਵਸਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ। ਅੱਜ ਤਾਂ ਬਈ ਕਮਾ ਲਿਆ ਸਾਹਿਬ ਸ਼ਿਮਾਲ ਬੁਲੇਂਦੇ ਪੈਣਾ ਸਾਹਿਬ ਅਲੀ ਅਮੀਰ ਅੱਜ, ਹਾਲਾਂਕਿ ਬੋਲਣਾ ਤਾਂ ਸਾਹਿਬ ਅਲੀ ਅਮੀਰ ਨੂੰ ਚਾਹੀਦਾ, ਤੁਸੀਂ ਹੀ ਬੋਲੋ। ਜਦਾਂ ਬੱਦਲਾਂ ਦੇ ਵਸਣ ਦਾ ਟਾਈਮ ਆਉਂਦਾ ਉਹ ਚੁੱਕ ਰਿਹਾ, ਇਹ ਜਟਾਕੀ ਮਿਸਾਲ ਹੀ ਅੱਲਾ ਦੇ ਦੱਬਿਆ। ਜਦਾਂ ਬੱਦਲਾਂ ਦੇ ਵਸਣ ਦਾ ਟਾਈਮ ਆਉਂਦਾ ਬੱਦਲ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੇ
اپنی مرضی نال وسد ہی نہیں جدا وسد پہ آنا والا اللہ کریم فرمائیں والا بھلا دے بات جدا وسد ہے تا تلے زمین تے رقبے بھی برابر نہیں ہوندے برابر رقبے بھی ایکو جہ نہیں آتے کئی موٹے رقبے ہوئے چنگے زرخیز علاقے دے رقبے ہوئے تے کئی ایڈے گندے ہوتے ان کے کلا رہنا رپڑ جمی پی ہوئی ہے بالکل بنجر تے اجاڑ بنیا پیا ہوتا ہے یا ان سمجھو ایک اے زمین ہے دوجی او اروڑی والی زمین ہے تے جتھے کئی شہ فصل جمن والی ہوئے اتھو جی رقبے دے بارے اللہ دا قرآن دا وال پہلا دے طیب اے ستھرا رقبہ اے پاک رقبہ اے اے کامیاب رقبہ اے تے جدا کامیاب رقبے دے تے سجا بدل وسدا پیا ہوندا ہے اللہ فرمائندا یا خروج نبات ہو بے اذن رب ہی ول تیرے رب دے حکم دے مطابق اس بیج دے وچوں اسا سنے پیر کڈ چھڑے دے نے آئے پانی دے وسن دا رنگ یہ جیا چڑھتا ہے اس پانی دے بارش دا رنگ یہ جیا چڑھتا ہے کہ اس رقبے دے وچ چھچے ہوئے بیج دے وال سنو اللہ کڈ چھڑندا ہے پر دوجا رقبہ کیڑا ہے والذی خبث لا یخرج الا نکدا توجہ کریا ایک زمین دے بارے اللہ فرمائندا وال پالا تو طیب چنگے رقبے دا نام اللہ تئیے پیا دا تے گلے رقبے دا نام اللہ دا والذی خابوسا خبیث رقبہ خابوسا خبیث رقبہ گندا رقبہ پلیت رقبہ جڑا ہے اروڑی ہے وہ پلیت ہے کہ نہیں ہے گندی یہ جڑی ٹٹی یا گوبر کٹھی کیتی پئی ہوندی ہے ان نجاست غلاظت ہوندی ہے کہ نہیں اے پلیتی ہوندی ہے کہ نہیں اللہ کریم فرماندا جدا ساری رحمت دی بارش وسدی پئی ہوندی ہے ول جے کر اروڑی دن تو وس پوے او دے وچوں ول سرے ترکیاں تے گندی بدبو اٹھی ہوئی ہے او دے وچوں کوئی فصل کار آمد جم سکدی نہیں ہے اس اروڑی دن تے جے کر بارش وسدی پئی ہوے او دے وچوں نری گندگی دی سمیل تے بدبو آنی ہے تے جدوں چنگے رقبے دن تے وسدی پئی ہے اس وقت انہیں سمجھ فصل نو رنگ لگنا پیا اللہ کریم فرمائندا ہے جدا چنگے رقبے دے تے بارش وسدی ہے اساں کہہ کرے نے ہے اخرج ما بہ من کل ثمرات اساں والا پریا مہربانیاں نال مختلف قسم دے پھل تے ثمرات پیدا کر دے نے ہے کیو جا کر دے نے ہے اللہ دی قسم اللہ دا قران فرمائندا ہے حبم ترا کے بن ایک دانہ تو سدے نے مگر او دے وچ اس ایک سٹا جڑا اے نتا تیار کرے نے آئے تو تا ایک دانہ دتا اے تا ننگا کر کے دتا اے مترا کے بن تے جدا میں تینوں دیوے لگا پیٹیاں چ بند کر کے دتا اے اللہ کریم فرمائیں توجہ کرے انتہائی لفظی معنی جڑا میں تمہیں سمجھایا بے اللہ کریم ہوا نو چلائی دا ہے وہ ہوا آ کے کیڑی شہ دی خوش خبری دین دی بدلا دی کیڑی شہ دی بدلا دی او جلے بدل آن دین اس وقت اسا آپ ہی انہاں نو آڈر دینے ہے جو انج کر کے وسنئی تے جدا او وسدے او دی وسے ہوئے ہر کچرے دا رنگ وی اسا بھلا جائی تو کڈنے ہے جتھے ول بھلا تو طیب کے جتھے رقبہ وی ساتھ دار ہوئے ہوئی اروڑی دنیا اگر باران رحمت بس لی جاوے رحمت کا اثر نہیں نکلتا بلکہ گندگی اپنا اثر بھی کھا جائے انجے ہوتا کہ نہیں ہوتا
ਅਰੂੜੀ ਦੇ ਉੱਤੇ ਬਾਰਿਸ਼ ਹੋਵੇ, ਬੋ ਉੱਠੀ ਸੀ ਕਿ ਨਾ ਉਸ ਹੈ ਆਓ ਹੁਣ ਇਸ ਦਾ ਜਿਹੜਾ ਮਫਹੂਮ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਮਸੀਹ ਖਾਨ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਸਮਝਾ ਇਹ ਤਾਂ ਹਾਈ ਤਰਜਮਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਉਹ ਫਰਮਾਈਂਦੇ ਹਨ ਇਹ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਨਾ ਯੁਰਸਲੁ ਰਿਯਾਹ ਜਿਵੇਂ ਹਵਾਵਾਂ ਚੱਲਣ ਤਾਂ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦਿੰਦੀ ਏ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਬੱਦਲ ਜਿਹੜਾ ਵਸਦੇ ਤਾਂ ਮੀਂਹ ਨੂੰ ਸੱਜੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਿਹੜੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਹਵਾ ਚਲਾਈ ਹੈ ਹਵਾ ਕਿਵੇਂ ਚੱਲੀ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਤੌਰਾਤ ਚ ਵੀ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਰ ਛੋੜਿਆ ਇੰਜੀਲ ਚ ਵੀ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਰ ਛੋੜਿਆ ਹਰ ਹਰ ਦੌਰੇ ਨਬੂਵਤ ਦੇ ਅੰਦਰ ਹਰ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆ ਕੇ ਐਲਾਨ ਨਬੂਵਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾਈ ਹੈ ਪੱਖੇ ਨੂੰ ਪਰਾ ਕਰ ਛੁੜਿਆ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਹਵਾ ਖੁੱਲਣ ਲੱਗ ਗਈ ਹੈ ਦਾਊਦ ਪੈਗੰਬਰ ਆਇਆ ਤੇ ਉਸਨੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣਾਇਆ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲੁੱਲਾ ਆਇਆ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਆਮਦ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾ ਕੇ ਗਿਆ ਹੈ ਮੂਸਾ ਕਲੀਮੁੱਲਾ ਆਇਆ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਆਮਦ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾਈ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਵੀ ਖੁਸ਼ਖਬਰੀਆਂ ਸੁਣਾਉਂਦੇ ਰਹਿ ਗਏ ਮੇਰੇ ਬਾਅਦ ਇੱਕ ਨਬੀ ਆਉਣਾ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਅਹਿਮਦ ਹੋਣਾ ਹੈ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਜਦਾ ਸਾ ਹਵਾ ਖੋਲੀ ਹੈ ਹਵਾ ਜਦਾ ਖੁੱਲੇ ਤਾਂ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦਿੰਦੀ ਪਈ ਹੈ ਹਵਾ ਜਦਾ ਸਾ ਪੈਗੰਬਰਾਂ ਕੋਲੋਂ ਖੁਲਵਾਈ ਹੈ ਇਦੂ ਅਸਮਲ ਰਹਿਮਤ ਦਾ ਸਿਰਾ ਥਵਾ ਕੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਖੜਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹਵਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬਲਕਿ ਬੱਦਲ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਬੱਦਲ ਵਸਣ ਵਾਲਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਪਾਣੀ ਨਾਲ ਭਰਿਆ ਹੋਵੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਹੈ ਸਾਡਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਬੱਦਲ ਬਣ ਕੇ ਆਇਆ ਤਾਂ ਕੱਲਾ ਖਾਲੀ ਨਹੀਂ ਆਇਆ ਬਲਕਿ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਰਹਿਮਤ ਦਾ ਪਾਣੀ ਭਰ ਕੇ ਆਇਆ ਖਾਲੀ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਵੇਂ ਸਫੈਦ ਬੱਦਲ ਖਾਲੀ ਹੋਣ ਪਾਣੀ ਕੋਲੋ ਇਵੇਂ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਹੈ ਸਾਡਾ ਮੁਹੰਮਦ ਖਾਲੀ ਨਹੀਂ ਹੋ ਕੇ ਆਇਆ ਬਲਕਿ ਸਾਡੇ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਰਹਿਮਤ ਦਾ ਪਾਣੀ ਭਰ ਕੇ ਆਇਆ ਜਿਵੇਂ ਬੱਦਲ ਜਦੋਂ ਭਰੀ ਕੇ ਆਉਂਦੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਨਹੀਂ ਵਸਦੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਆਦਰ ਕਰੇਂਦਾ ਉਹਨੂੰ ਉਹਨੂੰ ਬੱਦਲ ਪਿਆ ਵਸਦਾ ਹੈ ਅੱਲਾ ਕਰੀਮ ਵੀ ਆਪਣੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਪਿਆ ਫਰਮਾਇਦਾ ਹੈ ਵਸ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕਜ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਖੜਕਾਰ ਮਚਾ ਦੇ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਕੀ ਕਰਕੇ ਮਚਾ ਦੇ ਯਾਰ ਰਸੂਲੋ ਪੱਲੇ ਗਮਾਂ ਸੁਲਾਈ ਲਈ ਕਾ ਮੇਰੇ ਰੱਬੇ ਕਾ ਮੇਰਾ ਸੋਨਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਹਸਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹਸਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹਸਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਗਜਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਰੋਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤੁਰਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਸੂਰਤ ਸੀਰਤ ਬਸੀਰਤ ਫੈਲਾਉਣੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਹਰਕਤ ਸਕੂਨ ਕਰਨੀ ਤੇ ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨਾਲ ਕਿਵੇਂ ਪੱਤੇ ਪਾਣੀ ਤੋਂ ਨਹੀਂ ਨਿਖੜ ਸਕਦਾ ਇਵੇਂ ਮੁਹੰਮਦ ਕੁਰਾਨ ਕੋਲ ਨਿਖੜ ਨਹੀਂ ਸਕਦਾ ਕਿਵੇਂ ਪਾਣੀ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿਮਤ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਬਣ ਗਿਆ ਹੈ ਜਿਵੇਂ ਬੱਦਲ ਪਾਣੀ ਤੋਂ ਵੱਖ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਿਵੇਂ ਪਾਣੀ ਬੱਦਲ ਤੋਂ ਵੱਖ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਇਵੇਂ ਮੁਹੰਮਦ ਹੀ ਕੁਰਾਨ ਕੋਲ ਵੱਖ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਹੱਤਾ ਕਿ ਅੱਲਾ ਕਰੀਮ ਫਰਮਾਇਦਾ ਹੈ ਜਦੋਂ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਵਸਦਾ ਖਲੋਤਾ ਜਦੋਂ ਟੱਜਦਾ ਖਲੋਤਾ ਵਾਲਾ ਗੁਰੂ ਰੁਤਬੇ ਹਨ ਮੁਸਤਲਬ ਕਿਸਮ ਦੇ ਕਈ ਚੰਗੇ ਰੁਤਬੇ ਤੇ ਕਈ ਗੰਦੇ ਰੁਤਬੇ ਚੰਗੇ ਰੁਤਬਾ ਆਇਆ ਤਾਂ ਸਜੀਰ ਦਾ ਦਿਲ ਬਣ ਕੇ ਆਇਆ ਤੁਹਾਡੇ ਪੱਲੇ ਹੀ ਕਸ਼ ਪਾਉਂਦੀ ਪਈ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਫਰਮਾਇੰਦਾ ਰਕਬੇ ਇੱਕੋ ਜਿਹਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਬਲਕਿ ਦੋ ਕਿਸਮ ਦੇ ਹੁੰਦੇ
کچھ چنگے ہوندے تے کچھ خبوسا خبیث ہوندے اروڑی ہوندی گندگی ہوندی اللہ کریم فرمائیں دا جتھے وال پہلا دوتا ہی جدا وال دل اللہ رکھتا آیا ابو بکر صدیق دا جدا دل اللہ رکھتا آیا عمر فاروق دا جدا دل اللہ رکھتا آیا عثمان و علی دا جدا دل اللہ رکھتا آیا امین معاویہ دا جدا دل اللہ رکھتا آیا عشرہ مبشرہ دا جدا دل اللہ رکھتا امی عیشد آیا جدا دل اللہ رکھتا حسد آیا جدا دل اللہ رکھتا ام سلمہ دا آیا جدا دل اللہ رکھتا محمد مصطفی بستا گیا محمد رسول اللہ دی بارہ نے رحمت قرآن تو صحابہ کرام سواب جا رہے ہو جدا وسدے جا رہے ہو تو اللہ دا قرآن کے پیادا ہے دل چ لگا کھلائی تے ایمان دی شاخا سارے عرش نال رلیا کھلوتی عرش دی اللہ نے اس وجہ تو مثال دیتی ہے کیونکہ قرآن ہی کینو آیا ہے اے جو اتو تلے آیا تا اپنا اثر ہے بھی کھائی دا تا تلوے نو کی لے بھائی اتلے سونا محمد مصطفیٰ بھی تو 40 سال دا عرصہ مکے والے قوم تے برادری دے وچ رہیا ہے مگر او تھوڑی اتا نہیں گیا جے تھوڑی اے اتلا تلے نہیں آیا اے اتو تلے آیا محمد تلو اتا پہنچا معراج ہویا کہ نہ اسے واسطے اللہ کریم فرمائندا ہے جے تو میں اللہ دی رحمت دا ارادہ پیدا کرے جا تا ارادہ کر تا کتو رحمت ملسی مگر اگو اللہ کریم فرماتا ہے والذی خبوسا جڑا اسی نے گندا رقبا او دے وچ الا نکدا گند بلائی سنوں کدے سی کام دی شے او چھو ہن اے جو رحمت بڑھ کے وسیا سوڑا محمد گندی زمین جڑی پلیت رقبہ ابو جہل دے دل لالا اس جو گندگی نکلی ہے ول کم دی شاہ تو نہ نکلی نا رقبہ جو تک ہویا نہیں نجاست سے خلافت جو خباست نال پھلے ہویا اتھے بھویں محمد دی باران رحمت وسدی رہی ہے اس جو خوشبو نہیں آئی بلکہ ترکیان اے دستار دی رہی کہے لوڑ کے آئے بیٹھا لا جائی تو ہاتھ بیڑی بوری بیٹھا اللہ اللہ ولک اللہ کریم فرمائیں میری رحمت دا خزانہ بن کے آیا ہے تا میرا قرآن بن کے آیا اللہ کریم فرمائیں دا وال ویکھو ساڈے قرآن دی رحمت دی بارش دا اثر کے وے جدا اے وسدی اے تا سٹے انج دے بنا کے ول پودے نال اساں انج دے لا چھڑے نے آئے جو ایک دانا دوے دانے نالوں پھٹدا نہیں حبن متراکبن کدی غور کیتا کرو اے مکئی دے سٹے نو کدی ویکھ لئی نے ویکھے نے کدی دانے دے نال دانا پرویا ہویا ہوندا ہے کدی ویکھے نے جو دانے دے اُتے دانا چڑھے ہویا ہو نہ بلکہ بالکل سیدھے ترتیب نال اللہ کریم فرمائندا ہے ساڈے قران علی رحمت دا اثر ہوندا ہے جدا ول میرے محمد مصطفی دی صحبت دے اندر صحابہ آئیں اے بھی ان پروے آئیں ان تا پروے مکئی دی سٹی دے دانے نہیں ہوندے جویں پروے میرے محمد دے اصحاب نے
پر اللہ کریم ہے فرمائیں دا ہے ویکھو نے کیویں ایک دوے نال مل کے کھلوتے ہیں ایک دانے دا دوے دانے دے درمیان گیپ کوئی نہیں آئے بلکہ ایک دوے نال فٹ ہوئے کھلوتے ہیں انہی اللہ نے محمد صحابہ دے بارے فرمایا وہ ہمارا بہین ہو روحما میرے محمد یار میرے محمد صحابہ ایک دوسرے نالوں پھٹ کے رہ سکتے نہیں والاکو اللہ کریم نے مثال دیتی ہے ورما اس رحمت کی بارش دے وسنا اساں انار بھی تھوڑا دے دیتے مگر انار دیا بھی قسم ہو دیا ایک جائے انار نہیں ہوں دے اللہ کریم فرمیدہ ہے ایک دم بارش وسنی ہے وال انار بھی تھوڑا تو پھل چاہے لگوئی دے کئی بوٹے ہی ہو جائے اندن کی نہ دا انار کھٹا ہوتا ہے تے کئی ہی ہو جائے بوٹے اندن کی نہ دا انار مٹھا ہوتا ہے کہ نہیں جڑے ہوتے نا رتے کنتھاری انار یہ ترش ہوتے کھٹے ہوتے تے دوے جڑے ہوتے وہ مٹھے ہوتے میرے خیال ہے ہو تو سہی جی گول دے گول کوئی گل تو کیتی کرو اللہ دے بندے کھا لیں دے ہو تو بولیں دے دے انار کھٹے بھی ہوں دے مٹھے بھی ہوں دے مگر تو ہوں دا نا کے ہوں دا کھٹے بھی کے یقین دا تے مٹھے بھی کے یقین دا ہن دو ایک ہوں دے مگر ایک دی طبیعت تھوڑی جی ساختے ہے تے ایک دی طبیعت تھوڑی جی مٹھی ہے اللہ نے انار دی مثال دیتی اسے وجہ اللہ فرمائیدہ ہے ہن ترتیب سارے میرے محمد غلام مگر کئیاں دا مزاج تھوڑا جیا سختے تے کئیاں دا مزاج تھوڑا جیا مٹھا ہے مگر ہن دو انار ہن دو انار مثال دا تھوڑا سنائیے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو کچھ قیدی گرفتار ہو کے آیا ایک جنگ جو 70 بندہ قیدی ہو کے محمد مصطفیٰ دے کولوں آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا دساؤ یار انہاں دے نال کی کرنا چاہیدا ہے نبی علیہ الصلوۃ والسلام کہن لگے یا رسول اللہ جیویں تہاڈی مرضی ہوے جیویں اللہ تے اللہ دے رسول دا حکم ہوے ساڈا ایتھے کی چل سکدا ہے اللہ دے پاک پیغمبر فرمائدے ہیں میری مرضی تے اے انہاں دے کولوں کچھ فدیہ لے کے تے انہاں نوں چھوڑ دینے انہاں نوں کوئی چٹی شٹی لے گئے نا کچھ پیسے لے کے تے انہاں نوں آزاد کر دینے کیوں ہو سکتا ہے ساڑی اس نرمی دی وجہ تو انہاں دے دل دے اندر رغبت اسلام پیدا ہو جائے سونے محمد دی سوچ بھی سونی سوچ بھی سونی ہے اللہ دے پاک پیغمبر نے دوسرے صحابہ کرام کو پوچھیا حضرت ابو بکر صدیق دی طرح دا ہر وقت 100% اتفاق ہوتا ہے طرح محمد رسول اللہ نال اللہ دے پاک پیغمبر نے دوسرے صحابہ کرام کو پوچھیا سارے دی رائے ای ہوے کہ انہاں دے کول فدی لے کے تے چھوڑ دیتا جاوے مگر اللہ دے پاک پیغمبر نے جدا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کول پوچھیا دسا یار تیری کی مرضی ہے انہاں کافر قیدیاں نال کی کرنا چاہیدا ہے حضرت عمر فاروق فرمایا یا رسول اللہ میرا مشورہ تے اے حکم تے میرا نہیں چلنا حکم تے تیرا تے تیرے خدا دا چلنا ہے اسا تا اللہ دے حکم دا رسول اللہ دے حکم دے پابند ہے
مگر تسر ساڈے کولو رائے لئی ہے مشورہ لیا ہے اس وجہ تو میں عمر دے رائے تو یہ ہے کہ انہاں قیدیاں کولو پیسے لے کے نہیں چھڈنا چاہیے دا بلکہ میری رائے تے یہ ہے جڑے میرے قریبی رشتہ دار ہیں او مینوں دیو میں انہاں دا سر قلم کراں قلم کرو قتل کر چھوڑو جڑے صدیق دے رشتہ دار ہیں او اس دیو تے صدیق انہاں نو قتل کر چھوڑے میں عمر دا دل تے مزاج تے ادا ہے کہ نہ کافر واسطے رعایت نہیں ہونی چاہیے دی میری رائے منو تے میرا تے مشورہ اے ہے انہاں نو ایتھوں ہی قتل کر دینا چاہیے دا جبریل امین بھیج کے اپنا حکم سنا چھوڑیا سونے دا سردار فیصلہ تا فرما دیتا ہے اسا تینو آتھے تا کچھ نہیں مگر اے تا دسا جو تو انج کیتا کیوں تو انج کیوں کیتا ہے میرے کولو پچھے تا مینو عمر دا مشورہ پسند آیا عمر دا میں تانو سمجھاؤنا اے انارے مگر کھٹا انارے سمجھ آئی نے یہ بھی انارے مگر مزاج کھٹا رکھدا ہے سخت مزاج مگر صدیق بھی انارے عمر بھی انارے ہن دوئے انار مگر ایک میٹھا ہے تے ایک کھٹا ہے مگر کھٹے قدم بنتا ہے اشیشیا سارے میٹھے ہی میٹھے لگتے پے مگر کھٹے تا بنتے ہیں جب کفر تو اسلام کا مقابلہ ہو جائے اٹھے والے کھٹے بننے دے پر انہاں دے مذہب تے دین دے اندر مٹھاس دی گنجائش سید خان رحمت اللہ تعالی علیہ اللہ دیا کروڑ ہا رحمت ہوئے انہاں دے روح تے اوے سارا سمجھائی دے ہاں کہ اللہ نے اے جڑی ہوا دی بشارہ سنائی اے اصل وچ کہ ہوا کھلی ہے تے رحمت محمد رسول اللہ دی تو اے ساری رحمت دا خزانہ بن کے آیا تا کیڑی کتاب وچ آیا بولو شاباش کیڑی کتاب وچ آیا پھر اللہ کریم نے ایک اور بھی مثال دیتی ہے میرے سمجھاون دا مقصد یہ ہے جیڑا ارادہ پیدا کرے خدا دی رحمت دے لبڑ دا اللہ فرماتا ہے اسوال قریب ان اپنی رحمت نو چاہ کے اوتے اور نیڑے کر تے جیڑا پرا پرا نسے ہیں اون قرآن دی گل کرو رحمت قرآن دا ذکر کرو آتا نا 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 انتشار پیدا ہوتا ہے کیا خیال حرام دا قرآن رحمت خزانہ بن کے آئے تا انتشار نکالے رایا ہے انتشار پاوے نہیں آیا نہیں آیا اچھا بھئی آپ کا کام کیا ہے بھئی ہم تو وہی کہتے ہیں جو بزرگوں سے سنا ہے کیا ہے ہمارا مذہب کیا ہے بزرگوں سے سنا ہے اچھا میں نے دسو بزرگ یہ ایک فارسی دا لفظ عربی دا لفظ ہوندا ولی
عربی چ کیا کہندا ہے اللہ دا ولی ولی دا معنی ہوندا ہے دوست یار بیلی سنگی اے اللہ فرمیندا ہے اللہ ولی الذین آمنو ایماندار کہندے ولی ہیں بولو تے اللہ انہاں دا کہے ولی ہے اللہ انہاں دا ہی ولی ہے یار دوست ہے او جی اللہ نے فرمایا اتخذ اللہ ابراہیم خلیلا ابراہیم بھی ساڈا کہے دوست ہے میرا مسئلہ سمجھاؤں کا مقصد یہ اللہ فرمائندا ہے کہ جڑے ہوندن نا ولی اولیاء اللہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزن اللہ دے ولی تے کوئی خوف تے حزن و ملال نہیں ہے ان یہ سمجھو کہ او اکھیں روٹ کے ہستے ہستے سیدھے جنت وچ داخل ہو گئے تے اللہ دا ولی ہوندا کون ہے اللہ دے ولی دی شکل ہی ویکھیا مولی دے سر والا بیٹھا محفل قرآن چ خیر اللہ دا ولی او ہوندا جڑا قرآن و سنت دا عامل تے پابند ہوے قرآن اور سنت محمد الرسول اللہ دا پابند ہوے احکامات شریعت تے عامل ہوے اللہ دے قرآن نال وفاداری کرا لاوے سنت نبویہ نال بھی وفاداری نال دی کھاوانا لاوے اونوں کی آکھیا ویندا ولی تے فارسی دے وچ اونوں کی آکھیندا ہے بزرگ بزرگ تے ساڈی بولی کی آکھیندا برزوگ ساڈی سرائکی کی آکھیندا ہے برزوگ ہے بزرگ او ہوندا جڑا قرآن و سنت دا پابند ہوے جڑا سونے محمد دی شریعت دا پابند تے جڑا پابند نہ ہووے او بزرگ نہیں بولو نا او بزرگ اونوں ول فارسی وچ بر وزن اونوں آکھو بزرگ بر وزن گرگ گرگ جانتے ہو گاف ریت گاف گرگ بزرگ دا معنی تے سمجھ آ گیا بے اللہ دا ولی ہویا بزرگ ہویا تے گرگ کینوں آتا ہے کولگ نوں تیری اصطلاح میں انہوں کی سمجھا تھولا کر خیر چلو ایک کسی اپنے علاقے دے مولوی کو لے دمانا پوچھ لے میں نہیں دے سہنا جو مطا تو سا کبڑی ہی نہ پو گور اکھلا دسا جی گور اوئی ہو سی جڑا قرآن دی بانی ہو سی محمد دی سنت دا بھی جڑا قرآن و سنت دا ہے ہی باغی وہ بزرگ نہیں ہوندا بلکہ گر گر اس وجہ تو اللہ کریم نے فرمایا میری رحمت لینی ہے تا میرے قرآن نال تعلق پیدا کرو میرے قرآن نال تعلق دا ارادہ ہی چ پیدا کر اساں اپنی رحمت نو چاہ کے تیرے نیڑے کر چھوڑنا ہے میرا خیال ہے تھوڑی جی ایک کنی ہور بھی قرآن دی رحمت دی پڑھ چھوڑے نے نہیں میں ویکھ دیکھا شکا چاہ لیا میں کتنے ٹائم نیڑے ہوئے یہ لے کے دیر لگ دیئے ہیں کوری توڑے سارے نے موہ پر دیئے ہوں گا نہیں بھائی اے پکی ہے توڑے واسطے پہین اللہ پاک پکامڑ آلے دی محنت قبول فرمائے اور اللہ پاک انہوں جزائے خیر نصیب فرمائے تو سجڑے خالصتاً اللہ دے دین دی خاطر تشریف لے آئے ہو اللہ پاک توڑا تشریف لے آونا بھی منظور و مقبول فرمائے افطاری یہ بھی ایک ثواب دا کام ہے اصل تا ثواب دا کام ایو آئی جڑا میں بیٹھا پڑھ کے تو سوڑا ہی تک اصل تا ایو مقصد آئی تے انجے سمجھو بیٹوانو اللہ ٹور کے اپنی رحمت دے قریب چبا آیا ہے کیونکہ تذکرہ جو خدا دی رحمت دے قرآن دا ہوندا پہ ہے قریب ہوئے بیٹھے ہو باقی اگا اپنی رحمت نال نواں والا کون ہے اللہ شاء اللہ تواڈے آئے نال ہی پچھلے گناہ معاف فرما دے
اللہ کریم فرمائیں جنہ بندیاں دا تعلق میرے قرآن نال پیدا ہو گیا وہ انہیں نے جویں اے انار تیار ہوندے پئے ہیں ہل ان انار دوتے اسا ایک خول وی چڑھیا ہویا چھلڑی دا وڈا مضبوط جس چھلڑی دے وچ جڑے دانے ہوندے وہ چھلڑی دے نال چمڑے ہوئے ہوندے جے توڑی انہاں نوں انگلیاں نال کھویا نہ ونجے انہیں وچوں نکل دے نکل دے اللہ کریم فرمائیں جیویں انار دا دانا اپنی اس پھل کولوں وکھرا نہیں تھیندا جے توڑی مومن مر نہ ونجے او توڑی سڑے قرآن نال وی نکھڑ سکدا نہیں جے توڑی اڈانے نو انار نال نہ کھڑیا نہ ونجے او توڑی او وی اونے چمڑیا کھلوتا ہوندا اسی طرح مومن دتے جے توڑی موت نہ آوے مردیا دم تک وہ کدی سارے قرآن کو نکھر کے رہ سکتا نہیں اللہ کریم فرمائیں جی دانے اسا انار دی اس چھل دے لگا کے رکھنے ہیں انہیں اسا بندے دے ایمان نو بھی وہ اس چمڑے دی چھل دے دل چ لگا کے رکھنے ہیں جدا دل چ ایمان لگ گیا اساں والے دے واسطے کے انعام پہ کر دے ساری نعمتاں تاں ملدیاں ہیں جدا تعلق کیڑی کتاب نال ہوئے بولو اللہ دے قرآن نال ہوئے جدا قرآن نال تعلق پیدا ہو سی ول جدا کھلے سی تاں باوی سپارہ نکلیا پیا ہونا ہے سورت فاتر کھلی پئی ہونی ہے ادھر وچ اللہ کریم اپنی رحمت دا مینہ انج پیا وسیندا ہونا ہے امداد لا نانکے بہت بورے پائے من فل قبور اے میرا سونا محمد رسول اللہ تو قبر والے نو ہی سنا سکدا نہیں ہے کیوں نہیں سنا سکدا کیونکہ وہ سن نہیں سکدے وہ سن نہیں سکدے تے تو انہاں نو سکتا اللہ سائیں او کدو تک نہیں سن سکتے اللہ یا باس میں فی
پاک پیغمبر دی نا سنن والا کافر ہی ہوندا ہے او انجے نا کافر ہی آکھے نا قال الذين كفروا لا تسمعوا بولو نا یار قال الذين كفروا اے کافر ہی آکھے آئے نا کہ محمد دی زبان چو قرآن نکلدا ہویا تسا سننا بولو اور پیغمبر جدے وہاں تے کہنو مخاطب ہو سی تا کسے دین دے مسئلے واسطے ویسی سونا محمد اپنی ذات واسطے تا کہیں کو کھجور دا دانی مانگ کے راضی رہی محمد کے کہنو خطاب کرے سی سج مرے سی تا دین واسطے مرے سی محمد دین دی سج مارے اگلا جان کے نہ سنے او کافر بن سی کے بن سی بولو سونا محمد جو مویا نو کھلا سڈ مرے دا ہوئے تو اگو سونے ری نہیں جواب ہی نہ دیویں مڑ کے نہ دے اکیلے دے مطابق تے سارے مردے کے بن گئے کافر بڑے مڑ بندہ ایو چنگر جو انہاں نو چاک ہے مویا نو پڑھن دی بجائے بندہ انہاں نو نہ پڑھے اللہ سونا محمد رسول اللہ نے اللہ نے سمجھایا ہے تو تیری کیوں نہیں سن دے پائے اس وجہ تو جو او سنن دی طاقت رکھ دے اس واسطے تو سونا محمد انہاں نو سڈ مار کے بھاوے نہ مار مویا تیری سن سکدا اس واسطے موئے نو اگر محمد سڈ مرے سی تے مویا مجرم مجرم نہیں ہونا کیونکہ وہ سنن دی طاقت بولو نا سنن دی طاقت رکھدا نہیں ہے سونے محمد دی تے نہیں سنتا تیرے احمد دی سنتا ہے تو آنکھے جو میں کیا تے قبر جو ہاتھ اگد کے مصافہ کیتا تیری سنتا ہے اور سننا تو کجا رہا تیرا پاکھر سیر تے قرآن رکھ کے آنکھے جو تلو اے مردے دیتے پہے سلوانا پاکے گیا کرو اے محمد مصطفیٰ دیو کیوں نہیں سنتا جس محمد دی آواز دے صحابہ کرام اپنی جان قربان کرنے والے جس محمد مصطفیٰ دی آواز رو اللہ نے رحمت دا محور تے مخزن تے خزانہ بنایا ہے او محمد سد مارے مویا محمد دی نہ سنے او دے تے پلے ککھ وی نہیں رہندا اے دے نالوں بہتر نہیں تو کافر ہو سکدا ہے مگر محمد کدی اللہ دے قرآن دے خلاف کدی حکم سنا سکدا سونے محمد مصطفیٰ اگر خود بھی مویا نو سڈ جما رے تو مویا اس کی بھی سندا ایک بار تو انجا ہی کرنا چاہیے یہ تو مینو پتا جلے پیچھا بھائی سو پتا تھا اس لیے لگ سی مویا کسی بھی سندا بھائیو اللہ دی ذات دا واسطہ نے زید دا علاج کوئی نہیں اللہ فرمائندا ان رحمت اللہ قریب من المحسن اے میں اللہ دی رحمت نے اے تواڈے گھر میں پہنچا چھوڑی اے قریب چھوڑو مولویاں دیا لڑائیاں تے اختلافات تے فتوے تے اقوال تے بزرگ تے مشائخ انہاں دے فتوے نو چھوڑو اللہ دا نام منو اسے قرآن دا گھر بہ کے مطالعہ چکیتا کرو او یار چھوڑو مولویاں کو پڑھنا تے سکھنا تو ساتھ دے اسو یہ فرقہ واریت پھیلائیں دے ہیں اے میاں قوم نو لڑائیں دے ہیں اے مولوی ہیں کریں دے ہون دے واقعی ہی یہ ان مولوی گل تواڈی وی سٹن دی نہیں ہے ہن مولوی بھی ان یار رچ ہی ہوندے چلو چھوڑو مولویاں نو ترجمے والا قرآن چاہ کے بھاوے بریلیاں دا لکھیا ہوا مل جانی چاہے جو بندیاں دا لکھیا ہوا مل جانی قرآن دا ترجمے دا مطالعہ گھر بہ کے کیتا کر اللہ دی قسم اے قرآن دا خاصا تے کمال اے تیرا دل سچا کر کے قرآن دا ترجمہ پڑھدا اے تدیو قرآن دا پھر باغ ہو سکدا قرآن اپنا اثر ضرور دکھا دے بریلوی دیوبندیت والے اختلافات وچ نہ پو انتشار دا شکار مت بنو قرآن یار وہ قرآن ہے جڑا جہیز جیتے چھوڑے دا ہوندا ہے او جدا تیرے ڈنگر بیمار ہوئے تے تو اپنے ڈنگر دے اتو ٹنگ کے تے تلو ڈنگر نو لکھیندا پیا ہوندا ہے کہ اس قرآن دی برکت نال میرا اے بھانے دے ڈنگر سارے ٹھیک ہوے سے کدی عقل تیرے وچ ہوے آ تے سوچے ہا جا کہ اے دے تلو مجھ لگ پلے او ٹھیک ہو لیں گے تو اج کوئی بندے دا پھل کیوں نہیں بنے بالکل اینو جو 50 سال ہو گیا تیرے میرے گھر اج رول دیا تینوں مینو انسانیت کیوں نہیں ملی معلوم ہوندا ہے اسا اللہ دے قرآن نال وفا
نہیں کی تھی. اللہ دے قرآن کا حیا نہیں کیتا. اس وجہ تو اللہ کریم فرمائیں دے تیرے گھر تک میں اپنی رحمت رو پہنچا چھوڑیا ہے. ایک باری کھول کے ویکھن دی دیری سچا دل کر کے مطالعہ تو چکر تیرے دل میں میں اپنی رحمت دے خاص نال میں اللہ اتھوں ہی بھر چھڑتا. اور دسو ارادہ ہے چلے واسطے تے بہو لکھائی دے ہوئی دے دے لکھائی دے اے بیا ارادہ ہے اس دے مطالعہ کرن دے خدا دے قرآن دے پڑھن دا ارادہ ہے شوق نال پڑھ سو نا اللہ شاء اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.